سرا یک ما روز اولا مولانا صاحب ءِ کہ جدوجہد بوتا، ما آرا جستیں، آئی مذمت نہ کتا، بلکہ آئی حمایت کتا۔ ما زیو مولانا صاحب ءِ کرا اتکیں، مولانا صاحب ءِ ہرچی کہ نکات بوتگاں، تفصیلاً آیانی سرا گفتگو بوتگ۔ و ما وتی گپ گوشتگاں، مولانا صاحب ءِ ہم گپ گوشت، گوش داشتگاں۔ و مرچی پدا ہم آئی خدمت ءَ اتکگیں۔ تو انشاءاللہ تعالی ما لوٹیں کہ مردمانی مسئلہ حل ببنت۔ مسئلہ حل کنگ اش کہ ہر کسی وتی طریقہ کارے۔ و مولانا صاحب ءَ کہ دیستا کہ معاملہ پر حل نہ بوتگاں، آئی است روڈ سرا اتکا، وتی است جمہوری احتجاج کتا۔ مئے ہم مسئلہ ہست چے کہ ما ہمے علاقہ ءِ نمائندہ ایں و مئے مردمانی معاملات ءَ مئے وتی جستیں جہدے کوششے کہ ما وتی معاملہ حل بباں۔ مقصد مئے درائینانی یک ایں۔ مقصد مئے جستیں عوام ءِ فائدہ دیگ ایں، وتی مخلوق ءِ فائدہ دیگ ایں، وتی مخلوق ءِ جنجال و جیڑہانی کم کنگ ایں۔ انشاءاللہ تعالی ما گوں وتی مولانا صاحب ءَ گوں گپ رپ کتگ و مارا ہمے امید ایں کہ اے معاملہ جلد حل بیت و دنیا ءِ توکا ہچ وڑیں معاملہ نیست کہ آ بغیر گپ ءَ حل، گپ ءِ سرا حل مہ بیت۔ تو انشاءاللہ اے مسئلہ ہم پہ گفت و شنید و مذاکرات حل بیت۔ مرچی شما کہ دومی راؤنڈ بیتا مذاکرات ءِ، بلیدی صاحب شما اتکگے، زی کہ شما گو کہ ما ٹائم مارا بدے ما گپ جنے، مرچی نوکیں گپ چے بیتا؟ اے گپ ما گوشت نہ کنیں۔ جب تک فیصلہ نہ بیت، آپ ما اے گپ ءِ پابند اوں کہ ما گپ ءَ ڈنا در مکنیں۔ فیصلہ کہ بی، شما دیما گپ رکھاں۔ بلے انشاءاللہ شر فیصلہ۔ مہربانی۔ اجازت ہے؟ اللہ میں اور مڑاداریں چاروکاں، شما دیست ظہور بلیدئی صاحب گپ جنگا ات کہ آیاں الوتی دیوانے کتا بیتا۔ آ دیوان ءِ تہا انچش گوشگا ات کہ جست کنگ بیت کہ دیوان ءِ تہا چی گپ بیتا اور گوشگا ات کہ ہا راز انت، تنی وہد ہما وہد تک فیصلہ کنگ مہ بیت۔ گڑا بگندے فیصلہ کنگ مہ بیت، نہ بیت تنی وہدی، بلے دیمترا مولانا ہدایت الرحمان صاحب کئیت انت و چی آئی ءَ لائحہ عمل زرتا و چی گپ و تران بیتا۔ مارا امید انت کہ آ اے بابت ءَ مارا سرپدی دنت انت و ما ہمدا موجود ایں و شما ہم ہمدا بیتاں، ہچ جاگہ مرئیت، ما شمارا مولانا ءِ گپ و حال و احوالاں ہم شمارا سر کنیں۔ اور اے ساعتا انو شما اشکنگا ات کہ ظہور بلیدی صاحب گپا ات و مہلوک ہم تنی وہدے تے موجود انت۔ ہمدا ہاں درائیں مہلوک ہمدا ہاں، آ ہم ودار کنگے انت کہ مرچی دہمی روچ انت، اے ساعتا 17 بج و 17 منٹ بیتا، ظہور بلیدئی اور آ دگہ لالا رشید اے وہدا فارغ بیتاں و در اتکاں۔ و اشانی میانا چی گپ و تران بیتا، مارا دراہاں، اے دراہیں مہلوکا مولانا ہدایت الرحمان صاحب ءِ ودار انت و آ کئیت اسٹیج ءِ سرا گپ جنت و گوشیت کہ چی گپ بیتا و چونیں دیمترا دھرنا انگتک دیمترا برجاہ مانیت یا نا، ہمدا چی ہلاس کنگ بیت۔ گلیں چاروکاں او گران قدریں دوست و دوزواہاں، برندت و شما ہم مئے ودار بکنت و ما ہم ودار کنگیں مولانا ہدایت الرحمان صاحب ءِ کہ آ دیمترا کئیت و مارا اپڈیٹ دنت و ما ہم شمارا ہمے دابا اپڈیٹ کنان کنیں۔ مڑاداریں چاروکاں، انگتک مولانا ہدایت الرحمان صاحب نیتکا اسٹیج سرا۔ مارا امید انت کہ باز جلد کئیت اسٹیج سرا، گپ و تران کنتی گوں ہمے مہلوکا کہ ہمے مہلوک آئی ءِ گوما پرعزم ایں، آئی ءِ گوما ہم کوپگ انت و اوشتاتا۔ اشانا چی گپ و حال و احوال مروچی بیتا، ہمے بارہا چندے سرپدی اور ہمے درائیں آگہی مرچی دنتے۔ او اے جاگہ مرت، شما ہم ہمدا بیت، ما گوں شمارا ہم گوننگو لائیو چلگ ءَ انت۔ اے ساعتا شمارا ہم اے گوشی کہ مولانا کئیت، براہ راست ہمدا چی اے ہم چلیت۔ مڑادار چاروکاں، اے ہما سنگتاں کہ گوادر یونیورسٹی نیمگا چہ اتکگاں، ہما نودربرانی ہاترا، ہما وتی دوست و دوزوانی ہاترا کہ آ شالا چہ برگ بیتگاں، مروچی 19 روچ انت کہ آ گار و بیگواہ ہم۔ اے سنگت ہمایانی ہاترا مروچی گوادر شاہدربرجاہ کلاسانی بائیکاٹ کنگ بیت و اتکگاں ادا مروچی دھرنیا ہواراں۔ اے ہما سنگتانی پوٹواں کہ اے درائیں سنگتاں گوناں اور آیانی بازیاب واسطہ، بازیاب کنگ واسطہ اے اتکگاں، ادا مروچی مولانا دھرنیا گوں شریکاں۔ تو مئے امیت ہم ہمیش انت کہ آ ہم اشانی گپاں ہم، اشانی لوٹاں ہم پورا کننت۔ مڑاداریں چاروکاں، شمئے ودار ہلاس بیتا، چوش کہ مولانا اتکا نو بگندے اسٹیج ءَ گپ و تران بکنتیں، وتی ہما الوتی جاہا چی در اتکگ و ڈنا اتکا۔ نی ما جہد کنیں شمارا مولانا ءِ ہمے گپ و تراناں پیش بداریں۔ مڑاداریں چاروکاں، بانگ ءِ وہدیں، بانگ ءَ پد انشاءاللہ مولانا ہدایت الرحمان ہرچ ہما گپ ہستاں کہ الوت ءَ بیتگاں، آیاں شمئے دیما ما شمارا پیش دارینیں و شما وت اش بکنیں کہ آ چی گپ و تران کنت و چی گوشیتیں۔ اے وہدا عشاء بانگ ءِ وہدیں، عشاء بانگ ءَ پد۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیوان ءِ مڑاداریں دوست و برات، مئے واجہاں دلگوش بکنتا کہ مئے قائد شمئے دیما چے گوشی۔ شما پدا ہرچ فیصلہ کہ شما گوشے، مئے قائد ءَ را پدا شما وتی آواز ءَ بدے تنگو قائد ءِ جواب ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیزیں دھرنہ ءِ شریکیں براتاں، واجہاں، معتبریں براتاں، عزیزاں، نوجواناں، ماہیگیراں، انی مئے دیما محترم ظہور بلیدی صاحب و لالا رشید صاحب اتکاں۔ دوشی کہ انچو مئے کرا مذاکرات بیت، ما وتی فہرست داتاں۔ انی چار نوٹیفکیشن آرتگے صوبائی حکومت ءِ طرفا چی۔ یکے اے نوٹیفکیشن آرتگے شے منا گونا کہ بارڈر امور ءَ ایف سی بے دخل ایں، آ بے دخل بی۔ اور ضلعی انتظامیہ ءِ کرا آ حوالہ باں امور۔ دومی نوٹیفکیشن داتگے کہ ما انلیگل فشنگ ءِ کہ ٹرالنگانی خلاف ایم ایس فشریز و ضلعی انتظامیہ ءِ کاروائی بکناں۔ یک اے آرڈر جاری کتگ۔ دو، سیمی دگہ آرڈر جاری کتگے سئیں شراب خانہ کہ اشانی ضلع انتظامیہ صوبہ ءَ را کہ اے استیں شی الیگل آں و امن و امان ادا مسئلہ ایں، اے سئینانی لیسن کینسل کنگ بہ باں۔ سئے، چارمی ڈپٹی کمشنر ءَ ڈی ایس پی لیگل ءَ ڈیوٹی داتا کہ ہمے کدا کائک یا ہمے کدا گاڑی کہ کوسٹ گارڈ ءِ کرا ڈی ایس پی لیگل اشانی ریلیز واسطہ کار بکاں یا کاروائی بکاں، ہمے کدا محنت بکاں، یہ چار اشاں نوٹیفکیشن مارا داتا من کرا۔ شما بارے چے گوشے؟ شمئے فیصلہ چی ایں؟ شمئے فیصلہ چی ایں؟ شمارا منظور ایں، منظور نہ؟ ہاں؟ شما بارے مشورہ شما چی ایں؟ اچھا، بیا فیصلہ ہوا، مارچ فیصلہ کنا قبول ایں؟ دست کمو چستاں۔ اچھا، وڑا اشے اے کہ نوٹیفکیشن آرتگنت چارین۔ اے چاریں نوٹیفکیشن ءِ وجہ ءَ چی آیانی عزت ءَ کنے، احترام ءَ کنے، باندا ما وتی کہ ایکسپریس وے کہ احتجاج ایں، آئی ءَ فی الحال کینسل کنے، آئی ءَ فی الحال کینسل کنے۔ اے ما سئے روچ اشانی سرا عمل درآمد ءَ چاریں۔ سئے روچ اشانی عمل درآمد ءَ چاریں کہ ہمے کہ نوٹیفکیشن داتگے کہ اے بارڈر ءِ امور ضلعی انتظامیہ ءِ حوالہ ءَ ایف سی بے دخل ایں، پہ چاریں اے سئے روچا باندا چی ڈی سی چے کاں، ایف سی بی یا قوم ءِ مفاد ءَ قانون سازی کاں، مردمانی مفاد ءَ و بارڈر ءَ پچ کاں و ٹوکن سسٹم ءَ ختم کاں۔ ہمے پیما ہما کہ الیگل فشنگ، الیگل فشنگ واسطہ ایم ایس فشریز و آ دگرانا ڈیوٹی داتگ سئے روچے، ما باندا چہ انی شپا چہ چاریں کہ ایم ایس فشریز و ضلع انتظامیہ اے ٹرالراں تاچینی نہ تاچینی، اے سئے روچا مئے ماہیگیر دریا توکا باں، اشانا چاراں۔ مئے دھرنا جاری ایں۔ ما وتی دھرنا ءَ ختم نہ کنیں۔ اشانی نوٹیفکیشن ءِ سرا عمل درآمد چاریں۔ حسین بھائی، حسین صاحب، صحیح ایں؟ شمارا مئے فیصلہ قبول ایں؟ مئے فیصلہ قبول ایں؟ او تو عبدالواحد صاحب کوئی ہم گندے نیا نہیں۔ او تو عبدالواحد صاحب قبول ایں؟ بچار سیٹھ اوگر صاحب کوئی۔ اچھا، ما سئے روچ باندے ما احتجاج اشانا عزت دات، محنت کتگے، نوٹیفکیشن داتگے، باندے ما ایکسپریس وے ما احتجاج کینسل کنگا ایں اشانی۔ اور کوسٹل ہائی وے کہ مارا بلاک کنی ایں اورماڑا پسنی جیونی سر، آیا بھی فی الحال ما داریں، باندا نہ کننے۔ سئے روچ ما چارنے عمل درآمد ءَ، ما اشکا نہ ریں، اگہ بارڈر انچو بند ایں، پٹرول ءِ ٹرالر انچو چلگایاں، پہ یک کاغذے بزیر ما لوگا برواں، اشا شپ 1 بجہ منا پدا ویڈیو من کرا پدا بئے، ویڈیو پدا کہ مولانا توانی لوگا نہ رستگے وا، اچو کہ سرا ما دھرنا دا، 12 بجہ ختم کو، لوگا شتا، لین شتا۔ ما ایکسنا جست کناں لین، گوشی ایرانا برتگاں۔ بولے ایرانی صدر معلوم کہ ما روڈ بند کتا۔ اچو نبی کاغذ مارا گونا۔ او ٹرالر ہمے ہما ڈولا چلگایاں، بارڈر ہمے ڈولا ایں، ٹوکن ہما ڈولا ایں۔ مئے 10 روچ ما دا تکلیف کتا، مئے نوجواناں، ماہیگیراں، مہلوکاں، عواماں، بزرگاں، 10 روچ تاریخی تکلیف کتگے۔ سئے روچ مئے واسطہ ہچ مسئلہ نہ ایں۔ سئے روچ شمئے کارکردگی ءَ چاریں۔ اگاں ما چاریں، سئے روچا مئے ٹرالراں دریا پاک بیت، سئے روچا مئے بارڈر پچ بیت، ٹوکن سسٹم ختم بیت، سئے روچا بعد انشاءاللہ وتی دھرنا بارے فیصلہ کنیں۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! و شما ساتھ گڑا ہمے ڈولا کہ دئیگا ئے، شما دم نہ برتگے نا؟ دم نہ برتگے؟ نہ جھکنے والا، نہ بکنے والا، نہ جھکنے والا، لیڈر ہمارا، رہبر ہمارا، نعرہ تکبیر۔ اچھا، ما کہ سئے روچا اگا چاریں مزید باندا چی؟ باندا پشنبے، جمعہ، ہفتہ، اور باندا تربت مردم بھی کایاں، مئے حمایت ءَ دو روچ آیاں ہڑتال کتا، گوادر بھی ہڑتال برقرار آں، مکران شٹر ڈاؤن ہڑتال برقرار آں، آ موجود آں وتی جاگہ ءَ۔ آ انشاءاللہ ما سئے روچ چارنے، اگر سئے روچ ءَ چلو آیاں پرک کو، سئے روچ ءَ بعد ما وتی آؤکیں ماہ، ڈیڑھ ماہ آؤکیں دھرنے بھی اعلان کنیں۔ تاریخ ءَ آؤکیں کہ ماہ ڈیڑھ ماہ کہ رند ءَ دھرنے، آ دھرنے بھی اعلان کنیں کہ اگاں ڈیڑھ ماہ پدا چاریں سرکارا، ظہور بلیدیا ڈیڑھ ماہ پدا چاریں، لالا رشیدا ڈیڑھ ماہ پدا چاریں، احسان شاہ صاحبا ڈیڑھ ماہ پدا چاریں، بیزنجو صاحبا ڈیڑھ ماہ پدا چاریں، گڑا پدا کوسٹل ہائی وے غیر معینہ، انچو کہ 10 روچ ما نشتگیں، پدا انشاءاللہ ہمودا نندیں۔ شما تیار بے نا؟ ہما انی گوشتا وہ نوٹ منی مطالبات جالا، آئی می مطالبات انی ما تحریری داتگاں، جالا نوٹ بھی لکھتا کہ اگاں وعدہ خلافی کو، اگاں مکاری کو، اگاں پراڈ کو، پلان تاریخ کا پدا دھرنے۔ لکھتا، نوٹ لکھتا، آئی جالا نوٹ لکھتا کہ اگاں مکاری کو، وعدہ خلافی کو، دگا کو، نوٹ، فلاں تاریخ کو فلاں مقام پہ دوبارہ دھرنا ہوگا۔ اور زانا بھی کہ دھرنا ضرور بھی۔ انی مئے اعلان ہمیشیں، شما پاداں بداریں، چونکہ داشتا مپتا نہ ریں، کالی دست نہ ریں، نوٹیفیکیشن مارا ضرور رستا، کاغذ مارا ضرور رستا، اشانی سرا عمل درآمد کنگ سرکار ذمہ داری ایں، ڈی سی و کمشنر ذمہ داری ایں، ایم ایس و فشریز ذمہ داری ایں۔ سئے روچ ما نندیں، اشانی عمل درآمد چاریں، مئے دھرنا جاری ایں انشاءاللہ۔ ہاں؟ منشیات، بالکل، بالکل۔ نماز ٹائم بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابھی ہمارے وزیر خزانہ ظہور احمد بلیدی صاحب اور ہمارے پبلک ہیلتھ کے وزیر محترم لالا رشید صاحب آئے تھے، انہوں نے رات بھی آئے تھے، پھر ہم نے پوری اپنی مطالبات ان کے سامنے رکھے، عمل درآمد کے۔ ابھی چار انہوں نے نوٹیفیکیشن ہمیں دیے ہیں مختلف اپنے حوالے۔ ایک نوٹیفیکیشن یہ دیا ہے کہ بارڈر سے جو ہمارا مطالبہ تھا کہ ایف سی بے دخل کیا جائے اور یہ ضلع انتظامیہ کے حوالے کیا جائے۔ ایک نوٹیفیکیشن ہمیں یہ دیا ہے۔ اور نوٹیفیکیشن آپ کی خدمت میں یہ ایک حاضر ہے کہ ایف سی جو ہے نا، اس میں بے دخل اور ضلع انتظامیہ کے حوالے ہے۔ اور دوسرا نوٹیفیکیشن جو ہمارے کوسٹ گارڈ کے پاس جتنے ہمارے لوگوں کی گاڑیاں ہیں، یہ ہے کہ ڈی ایس پی لیگل کو کیا گیا کہ فیسلٹیز کرے یا سہولت بنے اور ان کے ریلیز کے حوالے سے کام کرے۔ یہ ڈپٹی کمشنر نے لکھا ہے، ڈی ایس پی لیگل کی ذمہ داری لگائی ہے۔ اور اسی طرح یہ ڈی پی او نے ڈی سی کو لکھا ہے، یہ کہ لائسنس جو تین شراب خانے ہیں، تین شراب خانے کی الیگل اور لائسنس کی منسوخی کا ہے کہ امن و امان کا مسئلہ ہو رہا ہے اور ضرورت بھی نہیں ہے۔ اس پہ جو کارروائی ہے قانونی، ان کے لائسنس کینسل کرنے کا، یہ ہمیں دیا ہے۔ یہ لوکل ہے، ڈی پی او نے ڈی سی کو لکھا ہے، پھر وہ ایکسائز محکمے کو لکھے گا۔ اس لیے یہ ان لیگل فشنگ ہے، ان لیگل فشنگ پہ انہوں نے لکھا ہے۔ ایم ایس کوسٹ فشریز اور ضلع انتظامیہ تینوں مل کر ان لیگل فشنگ جو ٹرالرز ہیں سمندر میں، ان کے خلاف یہ کارروائی کریں گے۔ چار نوٹیفکیشن ہے۔ اس پر ہم نے یہ فیصلہ کیا ہے، کل جو ہم نے کال دیا تھا کہ یہ ہم یہ ایکسپریس وے پہ کام روک دیں گے، میں خواتین ہماری روڈ بند کر دیں گے، تو ان کے نوٹیفکیشن کی وجہ سے ان کے احترام میں کل کا جو ہمارا احتجاج ہے وہ ہم ملتوی کرتے ہیں، ہم نے اعلان بھی کر دیا۔ لیکن یہ ہم دھرنا ختم نہیں کرتے، ہم دیکھیں گے کہ ضلع انتظامیہ اور فشریز اور ایم ایس ان نوٹیفکیشن پر کتنا عمل درآمد کرتے ہیں، اور 3 دن ہم ان کا انتظار کریں گے۔ اگر 3 دن ان کے تمام ایکشن صاف نظر آئیں گے کہ نیت صاف ہے یا نہیں ہے، کام کرتے ہیں یا نہیں کرتے، اگر 3 دن میں ہمیں آثار نظر آئے کہ واقعی آپریشن کر رہے ہیں ٹرالرز کے خلاف، بارڈر کھل گیا ہے، ٹوکن سسٹم کا خاتمہ ہوا ہے اور یہ کچھ ریلیف ملا ہے، تو ہم اپنے دھرنے کے بارے میں اختتام پہ فیصلہ کریں گے۔ اگر ہمیں لگا کہ بدنیتی ہے، کوئی ایکشن نظر نہیں آ رہا ہے، ہمارا یہ احتجاج تسلسل جاری رہے گا۔ اور یہ جو مزید ہم نے احتجاج کیے کوسٹل ہائی وے کے، یہ ایکسپریس وے کی بندش کے، اور مزید جو دھرنے ہیں انشاءاللہ اس کے حوالے سے ہم مزید فیصلے پھر کریں گے۔ مولانا صاحب، یہ بھی بتائیں کہ کل مذاکرات اوپن آپ نے کیے، آج خیمے میں جا کے مذاکرات کیے، کیا وجہ تھی؟ ان کی خواہش تھی، ذرا کل تو میں نے پوری بات ان کے سامنے رکھ دی۔ ابھی وہ مجھے کہہ رہے تھے کہ آپ باہر آ جائیں، باہر کسی ہوٹل میں، باہر کسی جگہ بات کریں، بات کرتے ہیں۔ ہم نے کہا کہ نہیں، ہم نے اپنے ساتھیوں کے مشورے سے کہا ہم دھرنے کے اندر ہی کریں گے، لیکن اپنی ہی جگہ جو رہائش گاہ ہے ہماری، اس پہ ہم نے کیے ہیں۔ اس میں اور کوئی بات نہیں ہے کہ ہم نے خفیہ ان سے کوئی ڈیل کیا ہو۔ اگر ڈیل کرتے تو ہم دھرنا ختم کرتے۔ مڑاداریں چاروکاں، شما مولانا ءِ گپ اشکتاں کہ آئی ءَ تنی وہدی تک دھرنا ختم نہ کتگ و چندیں نوٹیفکیشن است اتاں، آئی ءَ ہم آ بارے ءَ ہم شما اشکنگ ءَ ات کہ آ چی گوشگا ات اور انگت تک دھرنا ختم نہ انت تو دھرنا جاری انت و لہتیں نوٹیفکیشن سرا عمل باید بہ بیت و بارے کنگ بی یا نہ بیتیں و آدگہ لوٹانی چی فیصلہ بیتیں و دیمترا چونیں حال و احوال بنتیں، ضرور ما شمارا اے بابت ءَ حال دیں۔ مروچی ہمارا گوادر ءِ توار ءِ درائیں سنگتاں، ما شمارا چی باز مشکور آں کہ شما مارا وہد دات و شما مارا برداشت کت و شما مارا چارت۔ منا ہمدا چی بدیت اجازت، اللہ ءِ نیکیں رحمتاں بات۔